زخبركم سمعتنا أبنيلهم مدبنا بمغنيات إسرا سنة معلت سماعتات إيرترا نحدا كاب قدايم تقادلتي أتو مسفن حاقوس كم قاشا عدي ميالونا أتو مسفن كدم 4 عامات أبريدي إيرنا صيفيح كالم حتت كيرو نيرو بوزحات سماعتي زغربو حتوات حيزنا قريبنا من بارنا إذكر لو مدبما أب أواناوي هلو كنتات إيرتران مبتع سوقات بمن تتأليمو بزولا رأستي قداما يكفالو حيزنا كنقربنا سنة مكتال راديو إيرنا نازا دمت إيرتراويان راديو إيرنا نازا دمت إيرتراويان مو بمجمرتا كابل بيه مسكنكا مخنياتهم نزي قال محتت اب حاطير غزي مستزلكا كونتات امزازينكا حرايس لزبلكاني يمسكنكا بسم كلهم سمعتي قتيله ابتنايلو معلتي ادالي دلخو قال محتت كنسغرينا قدمي غنا نسخا نسمعتي بعلخا قديمكا كتبلهم وي كتمتو تقمل دلخا نغير تلكا تعدلنا عخا خبكا يا قن اللي يوحنس الدل لا كان من سهام بوغني سمعتي أقدم خلو نجار له أيضا الصوت على ما حسيت بعده كنت سمعته هون كاتر ولا يسجل خاص بالبعض دعوات تقرب حساسات كله مالتي سلبي مش أتجدد كويس حراي طبو اما نابتا قدامي تخسغر كله دمتخا مالت ابزند حلفا وسنات عمتات كم تزلاي تسمعن انتايو تعناها خم يالو نزي كونتات حجزو لاشغار واناي لبدا كورونا فيروسون كم يتحالف لها الى بو خجمر حشاني هذا مثل بنتي رانيك سمع كان بالله بخافات مالتي بزو حيترد أن مالتي كون در دمتخا مالتي دحان كنغركا دمتخا مالتي مسفن حقوس بزو حساب كسمعو يدليو انتي يقبرالو خفلت دليو سلازي بو منصري حتى كا رديكا انا دمتي اسمعكم كبلايك الين جنتي أنا يسمعي زاربلي زبلو لكن سماعي أخوي كيكون سؤال كون جن أكلهم ما بوجنتي أكلهم ما قدستي وأنا ويان زخون قدات كل على غلو بنتي يسمع لهم يريتي يقول لهم بهلاي وكم قبوا بعد تزاحم كله تراي زي كونه ولا زي دجاجم كوه قدايوين يلن بهلاي زعبا عندهم شيء من الكف بزعبا شعناي من الكف شعناي بتعمل صبغ لهم لخوان سكف مشتاوي حمامات بالليل يسمع عن الملكتات ماي حمامات في خب قدم كذا حاجر نحكمنا له زجدبني ماي حقو حمام يو نسون كلا على الأكلاو من كسر أسر زي قبو ونسو زي كيد أكلاو من كسر أسر تجبر كله ساعتك زي السوء نستوسن أوان انت زي كوينو خالي تعنا وسجن يبلين لبدا حمام كورونا المركز بالكيو عزيز نبر الله هجر بزو وهب مكلاخلي ممرحي تختيلي زنبر له قبل بدا حمام حمام كورونا مالتي زقاتا مني زغم سجن يلا ممرحي تختيلي بخيز له اوا بتعم صبو مو نسخه دحان كاب حلخه طعناها بتعم صبو كاب زلبداون دحم خان كاون دس يبلنا سلازي ازي حتو بغندو بمغنيات 10 سنه مع سماتات ارترايو
كقربو دلي انتي نمبالي حتو سمعتات إرترا تملس ديو أي تملسن سلمن تاي دي تملسن نزبل حتو إنا خنملس دلي نزان أي لبرا كورونا فيروس كميل لخايلنا عخاد حدث كخاجن بمنصر حزب إرترا مجمرة حتى كون دسيبلني إذا كايزولو ناي لبرا كورونا فيروس مكل خال أب إرترا كميتريو هقدف زغطولو زولو أقباب وشبا عقابي أيكونن حزب بتميت موتالو بتوساخي زخونك قربنا حزب كهابه بسمو ገንዘብ كواص يقبرالو ازين ፖለቲካው حالك ዝግበር ዘሎ ይብሉ እንታይ መልስኻ ኣብዚታት ቁሩብ እዚ ይባሃል ዝበልካዮ ሓቅነት ዘለዎ እዩ ምስቲ ህዝቢ ኤርትራ ዝነብረሉ ዘሎ ኩነታት ናይ ዝሕማም ኮሮና ዝተኣሳሰረ ብምንፅፃር ክርአ ከሎ እዚ ንሕና ንነብረሉ ምስኡ ዘራኽብ የብሉ ንኣብነት ኣብዚ ኣነ ዝነብረሉ ዝኾነ ሕማም ወይ ብዛዕባ እዚ ሕማም እዚ ሓድሽ ምዕባለታት ክርአ ከሎ በብሰዓቱ በብዕለቱ ሓበሬታታት ይወሃብ እዩ እዚ ዝሃገር ዘሎ እዚ ንዑ እንተተኸቲሉ ከዓ ካብቲ ሓደጋ ይድሕን ወይ ፀቢቑ ነቲ ሓደጋ ከግድሎ ዕድል ኣለዋ ኣብ ውሽጢ ሃገርና ወይ ኣብ ሃገር ዝነብር ዘሎ ኤርትራዊ ግን እዚ ዕድል እዚ ከም ዝበልክዎ ተሓሪሙ እዩ ዘሎ በንጻር ናይዚ ንኣብነት ኣነ ዝነብረሉ ሃገር ዘሎ መንግስቲ ይግደፍ ነዚ ጋጣሚ እዚ ኣብ ስልጣን ህላዊኡ ቀጻልነቱ ዝጥቀመሉ ዕድል ረኺቡ በቲ ሓደ ወገን እዚ ተቃውሞ ከይገልጽ ኣብ ግብሪ ገሊጹት ኣብ ግብሪ ከይውዕል ኣብ ገገዙ ከም ገይሩ ወታደራት ይህልዎ እዩ ዘሎ ነቲ መዓልታዊ ወፊሩ ጂትካ ናይጥቀም እሱን ድራበኩ ሒዙ ከኣቱ ዝነበረ ፀቢብ ዕድሉን ዓፂዎ እዩ በቲ ካልእ ከዓ ዋላ በቲ ክረኽቦ ዝኽእል ገንዘብ ድራሮ ክስምቱን ኣብ ዘይክእለሉ ደረጃ በፂሑሎ ኣብ ርእሰቲ ካብ ቅድም ዝነበረ ምዕፃው ካብ ደገ ናይ ዝኣቱ መሰረታዊ መዓልታዊ ሃላኸ ነገራት ንህዝቢ ዘድሊ ዘይካ ብናይ ህግደፍ ትካላት እንተዘይኮይኑ ሕጂ ከዓ ንለበዳ ሕማም ኮሮና ምክንያት ገይሩ ኣፀቢቑ ረጊጭዎ ኣሎ ስለዚ እቲ ህዝቢ ዋላ በተን ክረኽበን ዝኽእል ገንዘብ ክስምቶ ዝኽእል ዕለታዊ ምግቢ ኣይረክብን ዘሎ ገለ ካብ ጎረባብቲ ሃገራት ሰሊፉ ብኮንትራባንድ ዝኣቱ ዓይነት ምግቢ ዝርከብ ከዓ ብ4-5 እጥፊ ካብቲ ክቡር ዝነበረ ዋግኡ እንደገና ወሲኹ ክገዝኦ ይግደድ ኣሎ እዚ ወይ ብሕቡ እዩ ተተረኺቡ ማለት እዩ እሱ እዩ ዘሎ ኩነታት ስለዚ ኣብ ከምቲ ዝበልካቲ ትፅቢት ናይቲ ህዝቢ ካብ ናጽነት ተረጋጊጹ ዶ መብፅዓ ናይቲ መንግስቲ ኣብ ደረጃ ኣብ ጊዜ ቃልሲ ዝነበረ ኣብ ደረጃ ውድብ ኮይኑ ዝመባፅዖ ዝነበረ ተተግቢሩ ዶ ለባዋን ሕብርን ናይ ስውኣት ተሰሚዑ ዶ ዝብል ጥቕዊ ናይ ቀረበን ኣሎ ስለዚ ሰማዕታት ክዝከሩ ከለዉ ከምዚ ናይ ሎሚ ዕለት ወይ ኣብዚ ናይ ሎሚ ዕለት ህዝቢ ርሂብዎ ኩሉ እቲ ብውሕዱት መሰረታዊ ነገር ረኺቡ ኣብ ማእከሉ ኣብ መንጎኡ ስኒት ሰላም ሓልዩ ሳላ ሰማዕታትና ነዚ ረኺብና ኢሉ ዘመስግነሉ ዕለት ክኸውን ነይርዎ እምበር ኣብ ገዛ ተዓፅዩ ክሕልፎ ኣብዚ ተዓፂሉ ዘሎ ይሓሉ ይሙት ወይ ዘይፍለጠሉ ደረጃ ከሉ ካብቲ ኩሉ ሰብ ዘይተፀበዮን መወዳድርቲ ዘይብሉ ናይ ሓዘን ስምዒት ዝሕድር እዩ ባህላዊ ሕራይሺ ኣብ ታሕቶ እውን ኣስዕባ ቢለ ምስኣ ሓተካ ደሊ ማለት ንብዙሕ ሰብ ምልክት ሕቶ ኮይኑ መልሲ ድስኣነሉ እንታይ እዩ
ሓገዝ ካብ ኣህጉራዊ ማሕበረሰብ ይሕሰም ኣሎ እቲ መንግስቲ ንኣብነት ናይ ቻይናዊ ዋና በዓል ዓሊባባ እዚ ጃክማ እውን ሓደ ኣብነት እዩ ብዙሓት ሃገራት ኣፍሪካ ተቐቢለኖ መንግስቲ ኢሳያስ ግን ኣይተቐበሎን ወይ ከም ተቐበሎ ኣይገለጸን ይድብል ኣሎ ማለት ብዙሕ ግዜ ካብ ቀደም ጀሚርኩም ወላ እስኻብ ትመርካሉ እዋን ኣህጉራዊ ረድኤት ብክልተ ኢድኩም ኣይተቐበሎን ኢኹም ነርኩም ተተቐቢልኩም እውን ኣይትገልጹን ኢኹም ነርኩም ማለት ናይቲ ሽዑ ጀሚረ ዝዛረብ ዘለኹ ንዓኻ ደእትወካ ደለኹ ሕጂ ነዚ ከመይ ትገልጾ ምዝናይሎም ዘሎ መቐጸልታናቱ ስለ ድመስል ብቐንዱ ዝምድናታት ምስ ኣህጉራዊ ማሕበረሰብ ብቐደም ጽቡቕ ኣይነበረን ሕጂ እውን ኣይኮነን ስለምንታይ ይኾም ኮይኑ እቲ ሕቶ ናይ ምስ ካብ ኣህጉራዊ ማሕበረሰብ ዝርከብ ሓገዛት እኳ እንተኾነ ንባዕሉ እኮ ኣብዚ እዋን ብፍላይ እዚ ናይ ኮሮና ሕማም ተባሂሉ ብህዝቢ ዝዋፃእ ገንዘብ ወይ ተዋፂኡ ነቲ ስርዓት ዝተዋህበውን ኣሎ ብስም ህዝቢ ዝተዋፀዩ ንህዝቢ ክወሃዩ ወይ እዚ ሕማም ኣብ ዝተኣሳሰረ ሓገዝቲ መሳርሒታት ክውዕሉ ተባሂሉ ተወሲዱ ኩሉ እዚ ኣብ ህዝቢ ዝወዓለ የለን ዝረኸቦ መሳርሒ የለን ዝረኸቦ መድሃኒት የለን ነታ መግቢ እንተኾነት ኣይ ረኸባን ህዝቢ ስለዚ ብስም ህዝቢ ዝዋፃእ ካብ ህዝቢ ካብ ኤርትራዊ ማለት ንህዝቢ ተባሂሉ ካብ ደገ ዝልገስ ናብ ህዝቢ ኣይውዕልን በቲ ናይ ቀደም ዝበልካዮ ተኾይኑ ኩነታት እዩ ዝተፈላለየ እቲ ስምዒታት ምናልባት ሓደ ይኸውን እቲ ብስኢት ሓደ ክኸውን ይኽእል ኣብቲ ግዜ ቃልሲ ስለምንታይ እዩ ከምኡ ዓይነት ኣገባብ ንኽተል ነና ብዙሕ እኳ ሕጂ ክዝክሮ ዘይክእል እንተኾንኩ ግን ኩሉ ግዜ ዳርጋ ካብቲ ቁሉዕ ዓለም ተፈሊና ተነፂልና ኣብ ሓደ ፀቢብ ከባቢ ንነብር ስለ ዝነበርና ፍክስታ ነይርና ካብ ከማና ዘይመስሉ ብፍላይ ካብ ናይ ወፃኢ ሓይልታት ዋላ ማሕበራትን ከይተረፈ ዝመፅእ ኩሉ ግዜ ስክፍታ ነይሩ ምትእትታው የሰክተና ተዳኣሚ ህዝቢ ተባሂሉ ንዓና ተባሂሉ ንሓገዝ መፅእ ንሕና ባዕልና ከነመሓድሮ ዘይገድፍና ከነመሓድሮስ ንኽእል እንዲና ዝብል ፀቢብ ግን ካብ ፍርሒ ዝተላዕለ ግምታት እዩ ነይሩና ንሱ እዩ ነይሩ ድሕሪ እዚ ኩሉ ዓመታትን ድሕሪ እዚ ኩሉ ትምህርትን ግን ኣብዚ እዋን ንሱ ወይ ከምኡ ዓይነት ኣገባብ ክድገም ኣይንተገብአን ሕጂ ንፈልጥ ኢና ንሕና መንግስቲ ናውዕቲ ኤርትራ ሃገር እያ መንግስቲ ኣለዋ በሃል እዩ ስለዚ ከምተን ካልኦት ሃገራትን ካልኦት መንግስታትን ዘይንኾነሉ ምክንያት ኣይነበረን ቀደም ስልሊ ወይ ዘይምስስምማዕ ምስ ኣህጉራዊ ማሕበረሰብ እንተነይሩ በቲ ዝበልክዎ እዩ ብዙሓት ነጥብታት ከዓ ዘይራኸቡን ዘይሰማምዑን ስለ ዝነበሩ ሕጂ ኣለዉ ማለት ኣይኮነን ግን እዚ ዓይነት ኣተሓሕዛን ናይ ጉዳያት ብፍላይ ብደገ ናይ ዝመፁ ዝለዓሉ ጉዳያት ምስቲ ባህሪ ናይ መንግስቲ ዝተኣሳሰሩ ስለ ዝኾኑ ንሱ እውን እንተኾነ ይስከፍ ይፈርሕ ምክንያቱ ንህላዊኡ ንቐፃልነቱ ኣብ ስልጣን ሓደጋ ከምፅኣሉ ከም ዝኽእል ገይሩ ይግምቶ ስለዚ ምስ ዘይመንግስታውያን ትካላት ይኾና ዋላ ካብ መንግስታት ዝመፅእ ሓገዛት ኩሉ ግዜ ብዓይኒ ጥርጣሬ እዩ ዝርእዩ እዚ ግን ኣብቲ ኣብ ስልጣን ዘሎ ኣካል ጥራሕ ዝተወሰነ ስክፍታን ፍርሕን እዩ ፍርሒ ካብ ነፍሱ ፍርሒ ካብ ንስልጣኑ ካብ ንቐፃልነቱ ሓደጋ ንኸይኮኖ ጥራሕ ማለት እዩ ኣብ ስልጣን ዘሎ ብዙሓት እዮም ሕጂ ኣብ ስልጣን ዘለዉ ክትብል ከለኻ ንሰማዓት ንጹር ክኾነሎም ኣለዎ እግሪ መኸድግኻ እውን ኣቐድማ ኣቢልካ እቲ ኣነ ዘለኹ ሃገር ትብል ነርካ እሞ ንሰማዓት እውን እግሪ መገድኻ እዚ ከምኡ ዓይነት ሕቶ ቁሩብ ተተነፅረሎም ፅቡቕ ኢለ ስለ ዝሓሰብከ
أبي هاجر الله هو ولا نت أب سلطان زلو سلطانو يسقو يخن بالكلناسي ن إساسينا نبدلنا مع لديو هو مثل بيصير بهالكله في سرعات بهالكله بيجيب إساس مالك كله كله وقالي جزء تزرزلو قالي جزء طلع عليه حتى تاسم يريد تستوعبلي من لمكم أبي إسراء زبين مع رضا منجستي ولا جندار زبال إلا ولا ثمن مستوي أكلات زبالو نكو يلبن كل نجار ما حدا شيء يسمع ما حدا شيء يسمع عن المرسي وهذا اللي شيء قوم مالتي جن زعبها جر نزارة سلزل لنا نيدقنا نسوي عود منجستي سلزقنا عندكم ولا نمبر كان يزبلنا زلوا الحجر زلوا خوف بالكلخو الجرمان مالتي الجرمان من جستو سأجمع زبي الكتب قط تعمل كله ببشع ينقروا حبريتاي وهابو ببلفي ينقروا رحم قال زي كنا نسمعه خليت أخجور زلوا ببجي حبريتات وهابو إذا يكابتن من بستي إفراز اللي استفلت بركو أبو إفراز اللي هزي نزلنا كورونا قداي يبدلت إتنا خليه انت خيرنا وهابو حبريتاي اللي وهابو سبسابوين يلن حنساب تعسي بيبيرو قالوا دومين تنزيت لطول درجة يقولوا دخونا يكون حاجة زي وهابوني ولا تبسوا مزوات أجنزل ون أبي أتيو أي لكن سلازي نكي موت كاب كورونا خيمة زفرح بسنة مجبي بأرزمة موت كي كييري زسكسكا ولا زسكاكا. هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. حراشي أمو أبتدي صعب حتى يكوس ذكاء غني اللي زي أبزن زحلف أخلت عمتات أب كبابينا بزح بوليتيكا ولو تتخيديو بوغن سودان يكون إيرترا يكون كومون أبتي كبابيتات ناي هاجرات وشمت دلوا مالتي حجي أمونغو إيرتران إثيوبيان ناي سلام سمع تختيمو دكتور أبي أحمد ون كسع ناي نوبل شلمات ناي سلام تواهيبو اتزمدنا خلتي مرحة تدلدلو ناي حزب غنا تسفا هيبو قيمو مالت دوب كم دغنا بمصنعت خفتي بزول مغنيات تعاتيو نزي كمي تريو كمي غمغمكايو بدو خلا سنن سلام نمونغو خلت هاجرات نمونغو خلت زات تخايدو نمونغو خلت والكاميراتي تخايدو نتاي تسنن سلت يلن كم وصيت ناي تسنن نتراي زخمه اونتاو نجر يلن ስለዚህ እዚህ አብ ከባቢና ዝተራእ ፖለቲካዊ ለውጥታት አውራህ አመንጎ መራሕቲ ኤርትራን ኢትዮጵያን ስምምዕ ተኸቲሙ ግን አመንጎ ክልቲኦም ካልእ ዝተራእ ለውጥታት ዋላ ተኸተመት ማዕዲ እዚህ ኤርትራ ዝምልከት ይኹን ዋላ ንዑ ዘርብሕ كم زي كونه يردو بسلاي أمانغو من بستي إسرائيل إثيوبيا سمنا تفتيمو أمانغو خليكينا هجرات سلام سفينة زبد مجلس تاتي حكي زي بالليو أما وقي يلا كنات يلا كنجيو نأسرع عمت زي كنات سنية بزيكو سلازي بزيكاتي سلام سفينة سلام ناي سلام سمنا تجاري زبلش خالي يترعي نجر يلا تجاري سمنا ولا استخدمنا زبلو نزي إيترايكم وأبدو كداجس ولا نزي إثيوبياوي يتجل سنجر يلا سبت أنا زبلته وخلت يوم بتاعته ولا حنتي أين تايمي كذا
ስለምንታይ ትስምምዕ ዳሞ ተገይሩ ማለት ንረብሓ መን እዩ አህጉራዊ ማሕበረሰብ ወይ ድማ ሓያላት ሃገራት ይኹን ወይ ድማ ካልኦት ኣብቲ ከባቢ ረብሓ ዘሎም እንታይ ክረኽቡ እዮም ገይሮም እሞ زعماتهم سكوت شجر جنتي عبد جنت بالتمركز تاعي كفون بناتي ريسندر هذا يشوفك نجار إذا خجوا رسول الزلية ما يتبلم جن نرجع على حق القرار كفون مثلاً أنا سام مثلاً سمن معهم كان أنصارتي ما حبر فتانا ويسألائنا زبلو ويقدرنا بسلطان نا إثيوبيا زنبرة ودب بسباوي ويانا حرمنا تجراي أنصار الزق أنا سلن بغلتي هذا كم ذكره في إثيوبيا زنبرة كوناتهم قدائي قلنا جمرتا من الاستئثار كقبله خلنا نتناي سلام ساوي كيلو تزاربوا أبي نعوم السخر كله بعونتا من اللي سلم وضع أساس ولدن نويانا زملكت جيم أوفر يلون يلا سلازي الهجين يزلنا قالوا أمانجو كل التجرين أمانجو تفدرالله من الاستئثار مسؤول بمنطقة نايزي الإسراء زلمان بسي بقوم زرعي كم قالوا بهراتوين حكمنا كله سؤال يصول تجاننا صون سؤال يصون جن كلهم أنصار بوحد تمام مهدارات زلمان لتي أنصار ويانا زقنا تلقي اللوه لذا كل تأخذه أنصار ويانا زقنا أنا سلنا أنا كلامه هو مسلمي خالد كلامه زلوي مسلمي بسمو يمنع إفران إثيوبيان زلوا تبعين ده أمنع إفران إثيوبيان بتجبرين استرعيله وتوهني هذا أمنع زمن الناس أمنع إثيوبيان زلوا حيلتات كل كل التجراي جن بزعمه تتاتري يعني هراي اسك عبا كل التجراي كابر علنا وي بزعبا ويانا تي أو دولار رسمتاتن كابر علنا مسفن تجراي يخيد على سمعه مالت يمرالس على سمعه مس حتى عرق كادها ويس هلو كنتات إرتران إثيوبياويان نسي زلوا كنتات وينا إرتراويان في اللي كم مقصاص ناي تفلاليا بوليتيكان حالتات أو فتح حلو الكحج تأمن الله خديها سكيب زعبازي هو أنا بتقرأي خيجي لما مخاجي كبول كي انتاي يالو أبتقرأي نمرأي مستريناتنا قداي بمتأسسار انتاي كسر حقيل كرمي كسر حقيل مسمن كسر حقيل ون من ليس أستراحي قال علامة جلو أي كونن لازم حتى تازيئة مرسي كركبي لغيره مثل ذاو ويانا هرنا تقرأي كل شيء مجناني بزي حمدر قدمون بأسي نبرن ناني جن بزعبات تحزقهم إرتراويان والدباتن التحزقهم من إرتراويان كأبحاف الشاه كان هزبي فلايتي سدتنيانا أولو خيز نبره بسامع زنبركو زقات من زنبره زري أخوه بسمعكوه مبقس بالمدوار سمعتي قلت نيري نتي سمعها قلصة نيري زلقصونا قرات بالتحزقهم نيري بأكال قريبة مساعتهم زنعالكوه بقالعوين زاربلو نيري نسوون أبدأ لكم ونيروا وقال ما بلقسوا ذلهم كل أنا ذيكم زعباي بزحنا قال أوليمين أتتقرنا من قولتنا بنبرة أتتللي مالته أنا أبقى لي أبي قلت سنيري ولا أنا عمين قلت سلام نسونا عايز قلت لي نقر أي نقره
ولا أبقى زاروا ونجروا أي نبرة ناسهم ما تما الجباب نيرو ما تما الجباب جيرم يجلسوا نيرو ما كاد يجيب الرجل لقوم لو يسلم لي نازي إذا ترايني بأسي أي تولوني خازي بأسي كنن كساب كتشحن عسر تخلتنا بنبرة بيجي بأكاد مش مزحتهم تمارتي سلطان بنبرة تمنجس بنبرة بالكسباتين الراحل نيري ስለዚህ ናይ ኣብዚ እዋን ዝናብ ትግራይ ምፅሓ ስለ ተዓረቅኩ ዘይኮነስ ነዚ ቀዲመ ዝገለፅክዎ መሰረት ገይረ ናይ ብህሰሳ መደብ ዋላ ዕላማ ዝነበረኒ በተኻለካ ከም ጎረባብቲ ከም ዝበልካ ማለት ከም ጎረባብቲ መሰል ኤርትራን ኢትዮጵያን ወይ ኤርትራን ትግራይን ኣብ መንጎኦም ፅቡቅ ጉርብትና ዝተሰረተ ወይ ኣብ ፅቡቅ ጉርብትና ዝተሰረተ صبوق زندنا أما سأكله بدون نتعلمني أنا بوجني كلتيال الدلالة يعني يمل على أبن أنا بحد هذا أحد في الفتر من الصحاب قدات في الفتح ندر ثلاثة خان تبع إسكان ماي منبر موكل شيء كويني فتح هذا يقبعني ካብ ኩሉ ጂኦግራፊ ካምታና ወይ ነካምታና አይዘን ክልተ ሀገራት ጽቡቅ ጉርብትና ንቡር ዝምድና ክነብር ፈሪድና ብክልቴና ወገን ነዚ ሓቂ ዝመቕባሉ ተዘይኮይኑ ካርም ብቻ የለን እዚ ማለት ግን ከምዚ ሕጂ ኣብ መንጎ ኣብይን ኢሳያስን ዝግበር ዘሎ ህዝቢ ኣብ ፀልማት ኣቐሚጥካ ብናይ መራሕቲ سنن مطلعي زمدنا خليتي وحاجراتن يزبطاتن متكو مالتها يكون بزعبا هلو كنتاتنا إفران إفراويانا فتح زملكت برقت انتهى عدى اليوم فتحوه كل ذي كل المزلم كل أتي من كل فعل أتي من كل مش إرترا نوحدهم زلوا ስለዚህ አትሽግርና ኤርትራውያን ፍታሕ ከበርክቱ ይኽእሉ እዮም ንረብሓ ክልቲኡ ሃገራት ንሶም እንተኾኑ ዝረብሑ እዮም ዝብል እምነት ይዘለን ኣብና ሕጂ ኩነታት ጥራሕ ተፈኪርካ ከምትና ገና ብዝተፈላለዩ ምክንያታት ምስ ስርዓት ግበት ኣብ ኤርትራ ምስ ብልጽግና ሰልፍድና ናብ ኢትዮጵያ ፓርቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ዝምድናታቶም ጊዜ ዝሓትት እዩ ዝዓብ ጊዜ እዩ ንኽፍታሕ እቲ ኩነታት ግን ውዕሉ ሓዲሩ ክየር ዘለዎ እዩ ኣብዚ ኣጋጣሚ ናይ ዝሕቶኻ ክብሎ ዝደሊ ነገር እንተልዩ ናብ ትግራይ ምፅሓይ ምክንያት ብምግባር ብዙሕ ኩርናዓት ነናቶም ትርጉም ሂቦም ገለ ዝቃወሙ ገለ ምስ ወያነ ሓዲስ ዝምድና ይምስረት ምህላውን እዚ ከዓ ብዋጋ ካልኦት ስለ ዝኾነ ስክፍትኦም ዝገልፅሉ ገለ ድማ ረብሓ ኤርትራ ብምስዋዕ ዝግበር ዘሎ ውዲት ምዃኑ ይገልፁ እዮም ኔካቲ ስርዓት ዝብሎ ማለት ኣብ ደንበ ተቃውሞ ከይተረፉ ነዚታት ዝብሉን ኣለዉ ብዙሓት በብዝጥዕሞም ክምስርቱ ህርድግ ዝብሉ ዝነበሩ ዝምድናታት ነይሩ ንሱ ምዃኑ ምስ ኣበዮም ካብ ሕንፅስረት ዝብሎ ተበጊሶም ዝብሎ ዘለዉ ኮይኑ ዝረአየና ገለ ድማ ካብ ናቶም ስምዒትን ግምትን ተበጊሶም ስክፍቶም ዝገልፁ ክኾኑ ይኽእሉ እዮም ኣነ ኣይተሓባእኩን ኣነ ብቃልዕ እየ ከይደ መደበይ እንታይ ምዃኑ ከምዚ ሕጂ ክብሎ ፀናዕኩ እገልፅ ዝኾነ ዝሓተተ ንሰብሲ ከምዚ መደበይ ከምዚ ዕላማ ይብል ዝብል እየ ሓድሽ ነገር ዋላ ዘሰክፍ እንታይ ምዃኑ ኣይርዳእንን ካብዞም ነዚ ጉዳይ ዝዘለሉ እንተ መስተጋሩ ፍሉይ ምርድዳእ ብምግባር ነቲ ጉዳይ ብሒትና ንሕና ክንሕዞ ድልየት ከም ዘለና ምስሎም ክፍቶም ዝገልፁ ግን
እንታይ ንበልኩም ተዋኻይ ድልኒ ገና ተረጽን ተገብረን የለን የምበልኩም ብዛዕባ ምስ ወያነ ተሓጋጊዝካ ምስራሕ ካብ ስክስታ ወይኮም ዝብል ስክስታ ንዝብገሱ ተኾይኖም ኣብዚ ግዜ ግን ህዝቢ ኤርትራ ካብ ኢሳያስ ዝኸፍእ የለን ዝብል ኢተይ ዘለና ህዝቢ ኤርትራ ንኤርትራ ከናገር ካብ ኢሳያስ ዝኸፍእ የለን ወያነ እውን እንተኾነ ንኤርትራን ህዝባን ካብ ኢሳያስ ዝኸፍ እዮም ኣይብሎም ያን ቅድሚ ሕጂ ይለዮም ከም ኢለዮም ኣይፈልጥን ዝኸፋእኩም እዮም ኢለዮም ኣይፈልጥን ወላ ዝኸፍ እዮም ኢለውን ኣይፈልጥን ስለዚ ኢሳያስ መወዳድርቲ የብሉን ኣብ ክፉእ ብዛዕባ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝገብሮ ክፉእ ነገራት ማለት እዩ ስለዚ ኣንጻር ህሉ ስርዓት ክደጋገፉ ክተሓጋገዙ ድልዋት ካብ ዝኾኑ መን እዮም ብዘይገድስ ግድን ወያነ ማለት ዘይኮነ መን እዮም ብዘይገድስ ዝኾነ ሓጋዝ ንምርካብ ይኹን ዋላ ምስኡ ንምትሕግጋዝ ምትሕግጋዝ ምግባር ዓይንና ክንሓሲ የብልናን ዝብል እምነት ዘለና በይና ተነጥፍና ኣይንነብርን ኢና ብፍላይ ትግራይ ዝቐረበና ባና እዩ ስለዚ ካብኡ ክንረኽቦ ንኽእል ምትሕግጋዝ ዝበለፀ እዩ ካብዚ ክውንነት ዝተበጊስና ጉዳይና ክንሕዝብ ክንከታተል እንተዘይክኢልና ትርፉ ናይ ፅባሕ ጣዕሳት እዩ ዝኸውን ስለዚ ብዛዕባ እዚ ብዙሕ ክበሃል ዝከኣል ነገር ኣሎ ኣብዚ ሓፂር ቃለ ምልልስ ዝውዳእ ግን ኣይኮነን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ከምዚ ክንብል ንኽእል ዶ ማለት ኣመሓዳሪ ክልል ትግራይ ደሎ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ህዝቢ ኤርትራ ካልእቲ ዓድያ ትግራይ ኢሉ ነይሩ ኦኬ ጽቡቕ ካልኦት እውን ብልቢ እቲ ህዝቢ ብፍላይ ብልቢ ብተግባር ንሓድሕዱ ክትሓቋቆፍ ርኢና ኢና ኣብቲ ዶብ ምስ ተኸፍተ ማለት እዩ ኮይኑ ግና ክሳብ ሕጂ እውን ኣብቶም ሓይልታት ናይ ኢትዮጵያ ፖለቲካ ጌና ንኤርትራውያንን ንኤርትራን ብጽቡቕ ደይጥምቱ ኣሎ ድብሉ ሰብ ብዙሕ እዩ ብቁፅሪ ንኩነታት ስደተኛታት ኣብ ኢትዮጵያ ዘሎ ብፍላይ ድሓን ናይተን ካልኦት ናይ ሱዳን ሊብያ የመን እንዳኸፈ ይኸይድ ኣሎ ፍሉጥ እዩ ግን ብፍላይ ኣብ ትግራይ ዘሎ ማዓስከር ስደተኛታት ኤርትራውያን ርኢኻ ዲኻ ወይ ብቐረባ ክትዕዘቦ ክኢልካ ዶ ትኸውን ማለት እቲ መንግስቲ ክልል ትግራይ ክገብሮ ዝኽእል ነገራት እውን ክሳብ ክንደይ ተራናቱ ብጽቡቕ እጃም ዝጻወታሉ ኢልካ ትሓስብ ማለት ከም ዝበልካ ኣብ ሓፂር ክውዳእ ኣይክእልኒ እዚ ቃለ ምሕተት ግን እቲ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ዘሎ ዝምድና ከምዚ ዝበልካዮ ኣብታ ሓፃር ተኸፊታትላ ዶብ ተኸፊታትላ ዝነበረት እዋን ተራእዩ እዩ እዚ ሓድሽ ዝተመስረተ ዝምድና ኣይኮነን ነዊሕ ዓመታት ዝነበረ እዩ ነዊሕ ዘመናት ዝነበረ ስለዝኾነ ብዙሕ ሓድሽ ነገር ኣይኮነናን ጎረባብቲ እመ ኣሕዋት ህዝቢ እመ ስለዚ ሓድሽ ነገር ኣይኮነን ግን ብመንፅሩ ኣብ ስልጣን ዘሎ ስርዓታት ዘለዎ ኣብ ህዝቢ ኤርትራን ዘለዎ ኣረኣእያ ናይቲ ህዝቢ ምስ ህዝቢ ዘሎ ዝምድናታትን በበይኑ ስለዝኾነ ኣብኡ ዝያዳ ምትኳር ኣብቲ ናይ ህዝቢ ዝበለፀ ብዛዕባ ናይ ኣብ መርሕነት ኣብ ስልጣን ብደረጃ ክልል ይኹን ብደረጃ ሃገር ዘሎ ወገናት ግን ዝፈለጥክዎ ነገር እውን ኣለኒ ክብሉ ኣይክእልን ኣብዚ እዋን እዚ ገና ኣነፂርካ ከይፈለጥካያ ትብሎ ፅቡቕ ኣይኮነን ብዛዕባ ስደተኛታት ኤርትራውያን ኣብ ትግራይ ዝርከቡ እንድሕር ኮይኖም መጀመርታት ማዓስከር ስደተኛታት ናይ ዩኤንኤችሲአር እዩ ኣብ ትሕቲ ዩኤንኤችሲአር ዝርከብ እቲ ምምሕዳሩ እውን ናቶም እዩ ዋላ እኳ ብውክልና ናቶም ዘመሓድር ኣካል እንተሎ ግን ተሓታቲ ናይቶም ስደተኛታት ኣብ መነባብሮኦም ብፍላይ እቲ ዩኤንኤችሲአር እዩ ኣብ ካልእ ጉዳያት ከዓ የኣንጋዳ ሃገር እዩ ስለዚ
بخوبو في الرئيس أنا بوزني أبتي معسكرات كيدة كنت سدتني تذكري الدل أي رخبكم أي رخبكم من نزحت في كنت أتون بورس معي بورسا كم يزلل كحتى يزلل كتزارب الزق لك أي كنت حراي كاب ناتي تعزبتي مالتي ابزي بزح وان اغايش كنعدم كلنا ناب دمص راديو إيرنا دمصو ፖለቲከኛታትና ኤርትራ በሐፈሻ ምትዕጻፍ አለዎም ድብል ግምት የብለይ ናብነት ናብ ሓደ ወገን እዚ ደሓለፈ 10 ዓመት ወይ ገለ ዝኸውን ህዝብ ብድፈልጦ መገዲ ናብ ኢትዮጵያ ዝቐንዐ ንሱን እቲ ኣብ ስልጣን ጸንሐ ናብ ህወሓት ተጸጊዒኻ ናይ ኤርትራ ተቃውሞ ምግባር እዩ ድሕይሎ ነይሩ እስከ ግን ሎሚ ውድብ ኣለካ ዲዩ ንዓኻ ከም መስፍን ከምኡ እንተኾይኑ ብተወሳኺ ካብ ምስ ክልል ትግራይ ጥራይ ዝግበር ዝምድና ምስ ሓድሽ መንግስቲ ኣብይኸ ወይ ማለት ተዋዳርነት ብናይ ኢሳያስ መልክዕ ኮይንካ ውሽጡ ብምርኻብ ምስ ብልጽግና ምርኻብ ኣይከኣለን ዲዩ ከምኡ ናብ ሱዳን ሓድሽ መንግስቲ እዩ ዘሎ ሕጂ ንዕኦም ንምርካብ ዝግበር ጻዓርታት ኣሎ ዲዩ ወይ ማለት ደን ፈርቶ ኮይና ብተወሳኺ እንተን ሃገራት ኸልጅካ ኣብ ናይ ኤርትራ ተራ ዘለዎን ሃገራት ብምልኣተን نعم كمعصون تخوخوون ديكم اسكي نابزيتا تملسكا لي بحفشا تقللا بيلكا انا من جمتا امزلكا انا ودو علني بوليتيكا ودو علني ودو حدنت ديمقراطيا ولوتي بحال اتودن ابال ماي حقاقه اكلو انا الذي كان دلني في نجركايلي بزعبا مش غربابتنا زلو مجلسات وسرعات مرخاب انتقين اب غربابتنا زلو سرعات كلنا نفلطو من دب بسودان تجمعنا سودان قطنا جمعت اوان قدمي بشركه سلطان مخادو مارغاتي اتراو تقاومو كاب السودان كان زوت تجري دارغاتو سوبيو بعد يكال ስለዚህ ሁሉ ኢትዮጵያ ይዙ ነው በሽር ምሰምገሰ እንተሆነው ሐዲስ መርገቲ ዛዕባ ኤርትራው ተቃውሞ ይወሰዶ ወይ አወጀ ነገር አይሰማና لأن كل بنت حدش منجستي كاب توتادراوي حيلين كاب تسبيلاون بتحاويسو وبتندوز تمسرته سلزخونه جانا اب رجوع كنتات تاي بصحينا له ስለዚህ ካብ ጉዳይና ጉዳይም ስለዛዕብየም ዛዕባ ጉዳይና ግደስየም ዝግብት የብለኝ ዝገበርናዮ አነ ዝፈልጦ አፕሮች አብ ሲመንግስቲ አለሁ ለካ አይከልም ኣብዚ እዋን ዚና መጥራቦም ግን እና ፈለጥካስ ብዙሕ ትርጉም የብሉ ምክንያቱ ሽግሮም ይፍታው ቅድም ጉዳዩ ይፍታው ቅድም እቲ መስርሕ ናይ ዲሞክራሲያውነት ነው ይወዳ ውስጥ በህሪኡ ሓደ ነገር ክግበር ካልተሎ ይረዳል ምስ ኢትዮጵያ ምስ መንግስቲ ኢትዮጵያ ህጂ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ሽርካናይ ኤርትራ ዘሎ ስርዓት ይስለዚ ምስኡ ተራኺብካ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ብዛዕባ ጉዳይ ኤርትራ ክትዘራረብ ዝከኣል ኣይመስለኒ بوحدوس ببروتوكولاوي عيني بدبلوماسياوي عيني ترقله وكالينا يتمنجستي وكالينا يتهاجريو تبعيلو مسؤو حبيز بالناتات النات جبران سلمة يفرم هالنا تبعله عندنا مستة تراري إذا فني تراري بوخ الزرارب كاب منجستي كتير يسلك جبر ذكاء لا يمثلني الذي الزوين بتعواق حجي ترايو حجي خدمزان لا يمثلن
زما بخليج الهجرات الزجاج رجل ذلو هجرات مسافر ومن تخنا ناتل شجر بذها كابينا اللي جميلنا يمن كم زيد كمان لون سبلتنا سعوديان إمارات نايت خبابي قبل الكوينان تخبابي بنعم تعمل كثيرة يدليا مهلاون بتحرر جن كابن سارو ناي إيران تتابع لنا نبلغ عن ناي إيران تتابع أن مكاتون بلاد كنزلون عائلة الزاربة يعني يقول له الجبرة خلواقع من عبد أي بحري بروح بالزبا أي بحري من إفتراك الناتهم شركة غيرهم وضوها يوم كابو تجديسهم كهونو كلو تجديسهم بالعمام من بسامن بإفتران من بإثيوبيان زلوا شجر كفتح لهم هنا كلتيو هاجرات مرحنتات عب جدار رخيبهم سوءتي سلم معزولو أفراريما بزوح ولا تتجديسهم تخوني بقوم زتوز بتجديسهم بالوروين على حكمته سكاك الليو أي مثلته ስለዚህ ኣብዚ እዋን ዝኽልቲአን ሃገራት ውሕዱ ናይ ኢሳያስ ሽርካእነ ምክንያቱ ምስቲ ናተን ናይ ዞባዊ ኣጠናምታ ዘለዎን ብቐረባ ክተሓጋገዝ ዝኽእል ኢሳያስ ምዃኑ ገሚተን ንዕኡ ሒዘን ኣለዋ ስለዚ ንዚአን ክትቀርብ ኣይትኽእልኒ ኣብ ከባቢ ናይ ከሊጅ ከዓ ምስ ሰሜንተን ኣውራ ዝረአያ እታ ሓንቲ ካልእ ዝነበረት ቀጠር እያ ቀጠር ከዓ مثل ذلو ناي خليج ناي متحبار بايتو مع آمس له أو العلياون الجدا والسنوس اللي ذله الساوين الجدا تحتاج الجدا ذي هذا كل الجدا يكون كان كنا هجي زي تراقب النظرات من شتاتها تنقل زلا من نوابري عليه كي ترفع ስለዚህ ቀሊል አይኮነም ባለ ኣብ ገልፍ ከታ ማዕጾም መخحውን ቀሊል አይኮነም አከም ዘሎ ኩነታት ይዘሎ ለዕሉ ሁሉ ግን እቲ ደንበ ተቃውሞ እውን ተናጠል ዘይ ዝገብር የለን ክብለካ ይክእልን ዝገብር ይሉ ይኸውን ተፈጠደ አይደለም በሐባር ንክገብር ዘቆ ሓደ ሕዳው ዝምድና ወይ ናይ ሓባር ዝምድና ናይ ሓባር ማጠናምታ حبار مرداتا كساب زي هالو بحد دمسي الخليج يكون على نبقى الوقت قرب أي كإلي سلازي راديو إيرنا نازا دمسي إرتراويان راديو إيرنا نازا دمسي إرتراويان كبرات تخطت مدبنا مسقاتو مسفن حقوس قبرنايو زرب قدامي كفالو بستزازم الله زمت زلو صمون كالاي كفال حزنا لكم كنقربينا سنايقنا